Hadi Gold, an Islamic record label. Mohsin bhai, aao ji, bismillah. Jilani sahab, aapki bula tashreef lae. Aao ji, bismillah. Gondar sahab kaise hain? Aao na meri jaan, aajo, sahab, bismillah. Taaj poshi Qari sahab ki bula di, farmao. Subhanallah, subhanallah, subhanallah. Ji, chalo ji, bismillah. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ بسم اللہ سر پہ رکھنے کو مل جائے اگر نالے پاک حضور ہاں ہم بھی کہیں کہ تاجدار ہم بھی ہیں ذرا ہاتھ اٹھا کے سبحان اللہ کی آواز آئے یار بسم اللہ سماعت کریں محترم قاری شاہد محمود قادری صاحب کو سبحان اللہ سبحان اللہ محسن زندہ باد بھی بیٹھے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ